اور آقا علیہ الصلوٰۃ والسلام دے غلامو، ہیں یقین نال، ہیں عشق نال، ہیں محبت نال آقا دی ذات تے درود شریف پڑھیا کرو جو حضور دا غلام چاہے خان گڑھ ہووے، چاہے ملتان ہووے، کائنات دے کہیں کونے چ وی ہووے، آقا دا غلام سرکار دی ذات تے درود و سلام پڑھدے، زہرا دا پاک بابا مدینے وچ سݨدے ہن۔ جنہاں دا اے عقیدہ ہے، محبت نال اچھی آواز نال ہتھ کھڑے کر کے ہک دفعہ آکھ ݙیو سبحان اللہ۔ اللہ پاک میری تے تہاݙی حاضری قبول فرماوے۔ اللہ پاک چاچے اللہ حسین دے رزق وچ مال جان وچ برکت عطا فرماوے۔ بھائی فیاض حسین دا حکم، فقیر دی اتھاں حاضری، ٹائم بالکل مختصر ہے، مرشد کریم آوݨ والے ہن، تاں واسطے بلا تمہید شروع کریندا پیاں۔ ہک دفعہ اپݨے لباں کوں آقا دے درود نال پاک کر گھنو۔ اللہم صل علی سیدنا و مولانا و ملجانا محمد و بارک وسلم۔ وس پئی حضور جو آئے، رب ہر مئی کوں چا لال ݙتے۔ سرکار دے صدقے وس پئے ہیں، رب ݙکھیاں دے ݙکھ ٹال ݙتے۔ جو تھی ڳیا ہے، جو تھیندا پئے۔ مہربانی۔ جو تھیوݨے سب سئیں حال ݙتے، جیڑھے نادر ککھ ہن لکھ تھی ڳئے، کر کلام کریم کمال ݙتے۔ بڑی مہربانی، ضرور انشاءاللہ۔ کر کلام کریم کمال ݙتے۔ رب جیجاں قسماں خود چا تے، سرکار حضور کریم دا ڳئے، کونین دے سارے نبیاں دا سردار حضور کریم دا ڳئے۔ اساں کل مجرم بے عملیں دا سردار حضور کریم دا ڳئے۔ توقیر توں من گھن رب سئیں دا، مختار حضور کریم دا ہے۔ نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ واہ واہ۔ بھائی انہاں فرمائش کیتی ہے، میں کلام پڑھدا لیکن صرف ہک مصرع، کیونکہ میلاد النبی صلی اللہ علیہ وسلم دی محفل ہے، صرف ہک مصرع سرکار دی آمد دا پڑھدا پیاں۔ اور آقا علیہ الصلوٰۃ والسلام دے غلامو، کلام ہوں ویلے سمجھ آندے جیڑھے اوندا کوئی رخ ہووے۔ سبحان اللہ۔ آقا علیہ الصلوٰۃ والسلام دے غلامو، مدینے وچ یکے لوگ انتظار اچ ہن۔ قسمت ہئی حضرت ایوب انصاری دی جو اوندے در تے ݙاچی ٻاہوݨا ہا۔ حضور دی ݙاچی کوں علم ہا بھئی اتھائیں ٻاہوݨا، لیکن مدینے دے لوگ حضور دی تڑپ اچ، حضور دی محبت اچ آدھے کیا کھڑے ہن؟ ہاں، اے لوگو، کملی والا آیا تے آکھو سبحان اللہ، اے لوگو۔ کملی والا آیا، تے آکھو سبحان اللہ۔ اے لوگو، تساں وی آکھو سبحان اللہ۔ ہتھاں کوں جھنڈے بݨا کے آکھو، اے لوگو، کملی والا آیا، تے آکھو سبحان اللہ۔ اے سوہݨی رات سوارے، آیا نبیاں دا سردار۔ اے سوہݨی رات سوارے، آیا نبیاں دا سردار۔ عاشقاں نے، عاشقاں نے اپݨے گھر کوں سجایا، تے آکھو سبحان اللہ۔ اے لوگو، کملی والا آیا، تے آکھو سبحان اللہ۔ ول میں کیوں نہ آکھاں، خدا اوں تے رحمت دی چھاں کر چھڑیندے۔ خدا خدا، خدا اوں تے رحمت دی چھاں کر چھڑیندے، اوندی شان جڳ وچ عیاں کر چھڑیندے۔ مقام اوکوں ملدے لدان جڳ وچ، جو زندگی نبی سئیں دے ناں کر چھڑیندے۔ کر چھڑیندے۔ اے لوگو، کملی والا آیا، تے آکھو سبحان اللہ۔ ہن سنی میلاد منکر ہن فتوے لیندے۔ ہن سنی میلاد منیندے، منکر ہن فتوے لیندے۔ رب جیندا، رب جیندا آپ میلاد منایا، تے آکھو سبحان اللہ۔ اے لوگو، کملی والا آیا، تے آکھو سبحان اللہ۔ تیݙا ناں سئیں سمل ہے سفریں دا، تیݙے ناں کوں شام سویر چماں، تیݙے اسم کوں ادبوں ہتھ لاواں، ول ہتھ اپݨے، ول ہتھ اپݨے ٻہوں دیر چماں۔ تیݙی شان قرآن سبحان اللہ۔ تیݙی شان قرآن دے لفظ چماں، ہر حرف دی زبر تے زیر چماں، میݙے لب عرشاں دی کافور تاں نئیں، پر حسرت ہے تہاݙے پیر چماں۔ پیر چماں۔ اے لوگو، کملی والا آیا، تے آکھو سبحان اللہ۔ تہاݙے جسم دا سایہ کوئی نئیں، تہاݙے ورگا آیا کوئی نئیں۔ آقا، تہاݙے جسم دا سایہ کوئی نئیں، تہاݙے ورگا آیا کوئی نئیں۔ ماہے کوں، مدنے کوں رب نے سوہݨا بݨایا، تے آکھو سبحان اللہ۔ اے مبشر صاحب دا حکم تے میرے دل دی وی تڑپ ہے، ہر حضور دے غلام دی، ہر حضور دے عاشق دی ایہا تڑپ ہے جو میں مدینے ونڄاں، کملی والے محبوب دی پاک بارگاہ دے وچ ونڄ کے اپݨے درد ونڈاواں۔ جنہاں دا ایہو ایمان ہے، ہتھ کھڑے کر کے آکھ سبحان اللہ۔ جو زہرا دا بابا اتھاؤں وی سݨدن، حضور دا غلام ہے، منہ مدینے دو کر کے اکھاں وچوں نیر وہا کے حضور دی بارگاہ وچ عرضی ٻیٹھا کریندے۔ حضور دے غلاماں، بھائی اویس وی آہدن، بھائی منیر وی آہدن۔ کیوں آہدن؟ کیونکہ رب دا قرآن پیا آہدے، ولو أنهم إذ ظلموا أنفسهم جاءوك۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جاءوك فاستغفر اللہ واستغفر لهم الرسول لوجدوا الله توابا رحيما۔ سبحان اللہ۔ ول میں کیوں نہ آکھاں، دلڑی موجھی ڳئی ݙاڈھی، ساکوں در تے سݙاؤ، ساݙے درد ونڈاؤ، ساݙے درد ونڈاؤ۔ درد ونڈاؤ۔ دلڑی موجھی ڳئی ݙاڈھی، ساکوں در تے سݙاؤ، ساݙے درد ونڈاؤ، ساݙے درد ونڈاؤ۔ تہاݙی ٻاجھی میں سوہݨا، کیکوں درد سݨاواں۔ ایجھے درداں دے حال نال ونڈاواں۔ ایجھے درداں دے حال کیندے نال ونڈاواں؟ سئیں روزاں کوں آ کے تساں آپ لہاؤ۔ ہائے دلڑی موجھی ڳئی ݙاڈھی، ساکوں در تے سݙاؤ، ساݙے درد ونڈاؤ، ساݙے درد ونڈاؤ۔ حضور دا غلام ہے، جیندا ناں اویس قرنی ہے، منہ مدینے دو کر کے۔ حضور دا غلام آقا دی بارگاہ وچ جیڑھا درد ونڈیندے، شاعر نے قلم چا کے محبت دے لفظ لکھن، محبت نال آکھو سبحان اللہ۔ کوئی مدنی آ دا حال ݙیوے، لکھ جان ہووے میں تاں گھول ݙیواں، میݙے درد فراق دا حال سݨے۔ ہک ڳالھ مکے ٻئی چول ݙیواں، میݙا حال سݨے دل نال مگی، میں درداں دے دفتر پھول ݙیواں۔ ہم سینے درد ہزار وفا دے، نہیں وزن کرݨ دے جو تول ݙیواں۔ تہاݙی ٻاجھی میں سوہݨا، کیکوں درد سݨاواں۔ ایجھے درداں دے حال کیندے نال ونڈاواں؟ سئیں روزاں کوں آ کے تساں آپ رہاؤ، ساݙے۔